سر، ما گوادر میڈیا ءِ ہرچی کہ سنگت ادا اتکگاں، درستانی ما شکر گزاراں کہ ایمرجنسی ما درستیں لوٹائینتگاں اور اتکگاں۔ مرچی باندا شما درست سرپد ہے کہ گوادر ءِ توکا 28 گھنٹے چہ برز ہور بیتا، پورے گوادر ڈبتا۔ اور اے آپ پورے گوادر ءِ لوگانی تہا اور لوگ ڈیمیج کنگ بیتگاں، بازیں دیوال کپتگاں، بازیں مردم ما کشتگاں ایمرجنسی ءِ صورت ءَ کہ آیانا دگہ جاگہ ءَ ما شفٹ کتا، دگہ لوگانی توکا شفٹ کتا، ہرچ دگہ مارا جاگہ ہرچی رستا کہ ہمساہگی وتی سیادی لوگا شتا، درو ما ریسورس مئے کرا کمی ءِ وجہ چہ ما وتی ہرچ طاقتے بیتا ما کتا۔ ما گوادر عوام ءَ اے گوشگ لوٹاں کہ بلدیہ گوادر میونسپل کمیٹی، میونسپل کمیٹی ہما علاقہ آں کہ بیتیں، اودا یک قصبہ بی، کسانیں گاؤں بی، اے بلائیں سٹی ءَ را میونسپل کمیٹی قرار دئیگ بیتا اور ایشی ءَ را نہ ہچ وسائل نیست۔ منی جند ءَ را ہرچ تعاونے بیتا، ما آ تعاون ءَ درستیں قوم ءِ دیما گوشاں کہ منا را سجن ءَ چہ پیسر من ہمے لوٹاں کہ گوادر ءَ را ایمرجنسی نافذ قرار دئیگ بہ بی اور آئی ءَ را آفت زدہ قرار دئیگ بہ بی۔ بالکل کہ گوادر ءِ پورے علاقہ، شہر گوادر، پشکان، جیونی، سر بندر، منی سجیں ڈبتگاں روچ مرچی تک، مرچی سہ روچیں ہور ءَ را، ہور ءَ چہ رند بھی منا را ہچ ادارہ ساتھ نہ دئیگیاں۔ ہما ادارہ کہ ادا بلندیں بان دعویٰ کناں کہ ما ادا محافظ ایں، ما چی ایں، نہ کہ نیوی منا ساتھ دئیگیں، نہ کہ آرمی منا ساتھ دئیگیں۔ صحیح ہے، ڈپٹی کمشنر ءَ منارا جو استیں ہر چیزے داتا، ما شمے دیما واضح کنانی۔ منارا ٹوٹل 24 جنریٹر مرچی کے روچ تک ڈپٹی کمشنر ءِ طرفا چہ رستا، لیکن آئی ءَ بھی ما شمارا واضح کنا کہ آیانی توکا منا پائپ نہ رستا۔ پائپ انچیں جاگہ ءَ مارا 700 فٹ لمبا پائپ رسگی ہے کہ اودا ما آپا بہ بریں۔ انیگیں حالات اشیں کہ تانا وارڈ، ماڈل اسکول ءِ کر اور ٹی ٹی سی کالونی آپ ءِ توکا انگا تک 4 4 5 5 فٹ آپ ہے۔ اودا ما مردمانا چطور ریسورس بکنے، چطور آیانی کاراں بکنے؟ ادا ہچ ادارہ مارا ساتھ نہ دئیگیں۔ ما ہما وڑا ادا کہ نشتگیں، ما نہ گوشیں کہ ما کار کت نہ کنیں۔ مارا سجیں سامان کہ بیاراں بدیاں، ٹینکر، جنریٹرز اور پائپس، ما انشاءاللہ تعالی وتی ٹیم ءِ گوما پیسرا بھی کہ ما ادارے توکا نہ بیتگیں بھی، مئے یک دو تحریک رضاکار، مئے ہمے سنگت کہ مرچی کونسلر ہیں، سجیناں پورے گوادر شہر ءِ توکا کار کتا اور مرچی بھی ہمے سنگت درو تیار ہیں، ہر جاگہ یا شپ بہ بی یا روچ بہ بی، ہر جاگہ یا تیار ہیں۔ مرچی بھی تانا وارڈ ءِ توکا بھی کار ہیں، لیکن نیستیں سامان نے، ما چتو کار کنیں؟ ما یک جنریٹری سرا پورے تانا وارڈ ءَ